اے مرچی واجہ 25 اکتوبر ایں، ادا شما گاڑیاں گندگا، اے عبدوئی گیٹ ایں، لیویز والا بالکل ناکام آں، انچو ٹریفک کنٹرول کنگا۔ او ادا ہزارانی حسابا گاڑی جمع آں، گاڑیاں گوازینگا نہ آں صحیح طریقہ۔ او ہرچی کہ وتی گاڑیاں چا سائیڈا گیٹا چہ گوازینگ بوگاں، اے شما گندگا اے۔ ادا ہزارانی تعداد گاڑی اوشتاتگاں۔ چہ چار پنچ روچ مرچی اوشتاتگاں، شما گندگا اے۔ ہر نیمگا گاڑیاں۔ او لیویز والا بالکل بری الذمہ ہمود تانا وتی کیمپے توکا نشتگاں۔ ہما گیٹ ءِ دپا یک لیویز والا اوشتارینتا و گاڑیاں گوازینگا، باقی گاڑی ایشاں درا گندگا شما۔ ادا اللہ مکاں، آسی چیزے یا مسئلہ بہ بیتیں، حادثہ بہ بی، ایشی ذمہ دار گڑا کے بی؟ ادا یکی ہم پشت نہ کپیتیں۔ تو شما گندگا اے ہزارانی تعداد گاڑی اوشتاتگاں۔ او ما ڈی سی کیچا چی بالکل ریکویسٹ کنیں کہ آ ایکشن بزوری، لیویز والانی خلاف ءَ صحیح طریقہ گاڑی ہم بگوازیناں و ٹریفک ءَ کنٹرول بکناں صحیح طریقہ ءَ، انچو کہ پیسرا ایف سی آر ءَ گون بوتا، صحیح طریقہ گاڑی گوازینگ بوتگاں و پرچی دستخط کتگاں، آ جاگہاں چی گاڑی یک یکا گوازینتگاں۔ ادا بچار نوئی حالت ایش انت۔ مردم در پنچ پنچ شش شش روچا چی ذلیل انت۔ یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے، گھنٹی ءِ ہم نشان ءَ بجنے۔